سلام عز السلام تانا تقبلوا رحكم قربان كويكم مدبات تي بملاي اتكاتاتلو خبركم سمعتنا كم اول بمنقدي ساتلايت تلفزيون ايرسات كاوشت عديكم ابستفال علي بوتا خينكم اتكاتاتلنا كم يقنيكم نلومي على سلسة السوني زيناتات حزنا مسيناكم علينا متكتالكم بخبرن قدم ايرترا زيبلو ناي ناتسا نقدي كباب افريكا AFCFTA اب جبري انتوعيلو دحر كورونا فيروس قطبان محوايك حجز يخلي تبهيلو اب إرترا كونتات لبرا كورونا فيروس سخفتات يفطر مهلاو تغليصو سلسته بحرنيات تركي اب إرترا تتحيزم كم زهلو يغلص الله دونالد ترامب نتي اب امريكا تفطر زلو كونتات كقواصاصريه يبل كبرات تعذبتنا ارسطا زينا يخم كتكاتاتل صنيحكم دحر زحات على مساغغريت زرزرات حيزنا خنملسكم يا مسانا صنحو أهجر أفريقيا ناي ناتسا كبابي أفريكان كونتيننتال فري تراد إيريا AFCFTA دحري لبدا كورونا فيروس نزولو كتبا وحويت كحجز نابتكبارك ساغاغر ألو كبلو كيلاتات كتبا ودب مقبن حرشان تمحسينهم اتي اب عسران حدن مقابيت كلتشن عسا شومنتن اب كيغالي اب استقابي وعلى استبقسين ناتسا ناي نقد كبابي اب فلما استات عسرا زخونا هاقراتين كتيمان ألو كسب حملة كلتشحن عصرة تشعتن كاب 55 أبالات حبرة أفريقيا زخنا هاجرات اتن 54 كسامم على انكلوا أبز سمم زيلا انكو هاجر إرترا ترايا زلا نهاجر أفريقيا زحاقفه ناس أنا نقدي كباب هاجرات أفريقيا أب حد حدن زجبرو حد حدا ونقدي لووت 900 تعريف كرز بمسراز أفورتي نجادون حرستون أفريقيا بمتبع قطبا زعبيلو من قرتات نمندهاي زعلميو هاجرات أفريقيا نزلون ناي مقبي وحدي اب زفتحلو من قرتات حد اب حد حدن ناس نقدي مزهلو مخانو نتم حصنتا كاب زقربو لعلواي قطباو امخاري ود مقبن حرشان اب أفريقيا نجون سونهن بمتقاس معكن زينا فانغوارد حبيرو بفلاي اب زلبرا كورونا فيروس نقطبان نقدن علمنا بقالوتا يصلولو زلوان دحرز لبدا اب زهلو نقداو سممعات از ناس اناي نقدي كبابي اب جبري بموعلو هاجرات افريقيا كم اكلن مسرتاو مغبتاتن زامسله حالخت نغرات نمركاب نابكال احغور كاب مقومات كدحنن يخلي زبل مغوتي زلو እዚ ድማ ቁጠባን ጃምላዊ እቶትን ሃገራት አፍሪካ በዓሉ እናተደጋገፈ ከዓቢ ከም ዝሕግዝ ይትንተን ጃምላዊ እቶት ሃገራት አፍሪካ በሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ በገምጋም በ5.1% ከንቆልቁል ምዃኑ ባንክ ዓለም ይእምት ኣብ ኤርትራ በሰንኪቲ ንለበዳ ኮቪድ-19 ንምክልኻል ዝተወሰደ ናይ ምርጋጥ ስጉምቲ ጥሜትን ስእነት መሰረታዊ ነገራትን ከጋጥም ጀሚሩ ከምዘሎ ጸብጻባት ካብታ ሃገር ይሕብር ለው መንግስቲ ኤርትራ እቲ ለበዳ ናብታ ሃገር ካብ ዝኣቱ ንድሓር 39 ሰባት ጥራይ በት ሕማም ከም ዝተሓዙን ኩሎም ከም ዝሓወይን ካብ ዝገልጽ ልዕሊ 2 ሰሙን ኮይኑሎ እታ ናይ መወዳእታ ካብቲ ቫይረስ ተጋላገለት ሰብ ብ15 ጉንበት ዲሕና ናብ ገዝኣ ከም ዝተፋነወት ሓይሊ ዕማም ናይቲ ለበዳ ገሊጹ ነይሩ ኤርትራ ነቲ ለበዳ ንምክልኻል ካብ 2 ሚያዝያ ጀሚራ ኣብ ዕፅዋ ትርከብ ኣብያተ ትምህርትን ንግዳዊ ትካላት እውን ተዓጽየን ኣለዋ ኣብታ ሃገር ተመስሪቱ ዘሎ ሓይሊ ዕማም ብ22 ኣብ ዘውፅኦ መግለፂ ድማ እቲ ናይ ምርጋጥ ስጉምቲ ንዘይተወሰነ እዋን ከም ዝተናውሐ ኣፍሊጡ ነይሩ እዚ ዘሰዓቦ ቁጠባዊ ፀገማት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር እናሓየለ ይመጽእ ምህላው ይግለጽ بفلاي اتن كاب ايد ناب اف زخونه منابابرو زصنحن سدرابيتات ጥሜት ከጋጥመን ጀሚሩ ከምዘሎ ሓበሬታ ወሲኹ ይረድ ህዝቢ ብውልቂ ይኹን ብእኩብ ንጽጉማት ንምሕጋዝ ወስድዎ ተበክሶታት እኳ እንተሎ ብስሩዕ ዝውሃብ ሓገዝ ክሳብ ዘይኮነ ንገለ ስድራቤታት ኣይበጽሕንን ጥራይ ዘይኮነ ቀጻልነቱን ዘይብልዩ መንግስቲ ሓደ ማዕከን ገንዘብ ብምስራት ካብ ህዝቢ ዝዋጻ ገንዘብ ይእከብ ከምዘሎ ብቐጻሊ ኣብ ማዕከናት ዜናታቱ ዝዘራረበሉ ጉዳዩ ይኹን እምበር እቲ ዝተዋጽአ ብሚልዮናት ዶላራት ዝቁጸር ገንዘብ ኣብ ምንታይ መዓላ ይውዕል ከምዘሎ ብዘይ ምግላጹ ይንቀፍ ኣሎ
بوحدو اتجنزب نتم أبحما كونتا تعاتيم زلو زيغاتاتو كحجزلو زي مخالو سخفتا كم زلوم قال خبتم زواتو كي ترفع سخفتاهم قاليسهم علو نهزبنا نمحجاز أواتو تبهايلنا هبنا حجن سمع زلنا جن تميتالو بخاب علينا سيدنا لهم كبل حدا كاب زخفله زقلوص إيرتراوي زلوم زمزام قاليسو بسنك الجراتات من قصقاس زفريو أحمدتن فرتاتن ناب عداقا كقربو كم زي كقالب بمقلاس عددا كسارا كم زخونو حبيرهم عبقري كبابيتات نقادو نابتم حارستوت بمخاد نتفريات ناب عداقا يوسدو منبارهم زحبرو اتم حارستوت ابزو وانزقن اتن عداقا قرب سنسلت تبتيخو مهلاويهم زماررو وحدي مسرتا وحالختي اب عداغان نهار واغاتاتن كم زلون اب استفالاري كبابي زركوبو منጭታት نبيبسي حبيرم اب فلما واغاتات كزايدو استرخبو نغادو مقصعتي كم استوسنلهم سمزي كليصم نيرم اتا العل قصر سدتنياتات اوصاي هاغرات زلووا ኤርትራ بمليونات دولارات زقصر ني حوالا ገንዘብ رميتانس كم تركبن يكون بر أبز أوازي بسنكي أب ملو عالم تأوج زلو إجرادات من قصقاس اتجنزب كم قدمو كموحز أقارب الله بفلاي أبجلا كبابيتات نتل بخنديت سجمن بتحط شرفن نابت هاجر كبت صحزخ على جنزب نمر كابت سجم كوين خمزله تفريتو مبزحته بحاول سدد جنزب أبتهاجر زي حجاو بمخانو تقبلتي نوع إلهم من قصاص فقار كحتو كم زي كل ززاربو إيرتراح أنت كابتن زدخيا زبها هاجرات عالم مخانا هي فلت بتوسخي سقطة حيل عمامن سمزت عنان أبزق وانزي أب سمزت عنا يكون كابتي بزعباء عصوان كالوت جرتات زلع الحلافنة تسكيم زلو أكل زخنة وقعوا حبريتا بزي موسو مد نجار فطير الله إتي كاب كله أجرام خوين زلنا جرجن منستر عنا اتلبدا كابز الكل جميرا بأكل بوجعي مجلس بمهاب نايمر حنا ترى كتصوت زي مرعيايو منقصي إرترا بعصرت حدا مجابيت نفلما أوان بزعباتي لبدا وقعوا مجلس كهب دحر مجمارو بسم منستر عنا كتصالي وانا وحبريتان مملحتاتن يهب نيريو أما جمرتا حدا بيونات أكلات كم زقمة زيت نتصرى لعلواي حيل عمام نتي بخلت ميازيا زجمرة ناي عصوا ممرحي هيبو صنيحون تعصوا زيت وسنة جزية كقص المخانو زجلت مجلسي أو تيو حيل عمام بعصر تشوم تقومبت أبزوج مجلس الدماء عبر رأس كتما أسمران عبد دوبات تهاجرن سفيح مرمراتات ككاد كم استوسنا جلسوا دحرت بعصر تشدش تقومبت ذهب مجلس جن حيل عمام هتعمو طفي الله أزل ما أمم حزبي مدن جارن معزم زمن فطير الله كان منستر تعناون أزز أبزي كساب استحاتم الأوان زوج حبريته هيلن انتي يخون كم زلو نفولت يلن كبلو بزحات نبرت أسمرا بسقطة سمزت تقطعم هلاوم يجلسو كم سعبين دما ولو كاب وقعي اتعصوا أبوتو انتلو حزب جن ببزحين بعلاقات ترايزي كونه كابوتان أبوتا كنك أسير خمزلو ترجاجيسو نخل ما يتعلمنا أمزار زنبرو سلسة بحرنيات تركي دهيم استفعلو نايمود أتابوتا أب جماجم بحر إرترا مخانو تحبيرو توم دهيم كاب استفاء ورحن سمنون زوجرو بحرنيات كاب جماجم بحري جبوتي دحر مبقاسهم بسنك حما قناتات أير ما أزنون بمغيار ناب جماجم بحري كم استتصقعو غازيتا حرية كاب إسطنبول كم زم حلالفت رادي إرنا تجلس أتوم مننتهم زيت حبر عطوات نابتا مركب آتيوم ناب زيت فلت بوتا وسيدمم نساتهم بسنك حما كونتات آيرن لبدا كورونا فيروسن ناب جماجم بحر إرترا قدم مصقعهم أبسمرا ناب زركب إمباسي تركي ركب أكايدم مبارم إتا غازيتا بتوسخي تقيسا أبسمرا زمدبرو أمباسادر تركي أيكوت كومبارغلو دهايوم نمطياق زغبرو فتنه كسلطو أيكالن منستر ጉዳያት ወጻኢ ቱርኪ ሞልቮትስ ሳቢያሶግሉ በወገኑ ናብ ሚኒስትሩ ጉዳያት ወጻኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕ ደብዳቤ እንተላኸ መልሲ አይረኸበን እንተኾነ እቶም ሰለስተ ቱርካውያን ባሕረኛታት ኣብ ደሴት ዳህላክ ተተሓይዞም ከም ዘለው ዘይተጣለለ ሓበሬታ ከም ዝረኸቡ ስድራ ቤታቶም ይእንፍቱ زمدنا إيرتران تركون بسنكتي أمونغو سعود عربن قطرن استفتر مفحفح تزارقهم هلاو يفلت إيرتراس أقع سعود عرب بمحاز مس قطرن تركون زنبرا زمدنا أزحتي لخمز الله يفلت
ዓለም ለኻዊ ተሓላቂ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ኢትዮጵያ ክልላት ኦሮሞን ኣምሓራን ዝተፈጸሙ ሰብኣዊ መግሃስቲ ብዝምልከት ኣብ ዝሓለፈ ሰሙን ንዘውፅኦ መግለጺ ጌጋታት ዝተመልአ እዩ ክብሉ ክልላት ኦሮሞን ኣምሓራን ነጺጎሞ ዓለም ለኸ ተሓላቂ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ኢትዮጵያ ይፍጸም ዘሎ ዝበሎ መግሃስቲ ሰብኣዊ መሰላት ብዝምልከት ኣብ ዝሓለፈ ሰሙን መግለጺ ምጽኡ ይዝከር እቲ ጸብጻብ ብጌጋታት ዝተመልአ እዩ ዝብል ነቐፌታ ኣቕሪቦም ኣለዉ ሙሉእ ስእሊ ኣብ ኢትዮጵያ ዝፍጠር ዘሎ ኩነታት ኣየርአየን ክብሉ ዝነቐፉ እቲ ክሲ ዝቐረቦም መግሃስቲ ተፈጺሞም ዝተባሃሉ ክልላት ኦሮሞን ኣምሓራን ነቲ ክሲ ነጺጎሙ ኣለዉ ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ጸብጻቡ ኣብ ክልል ኦሮሞ ዞባታት ምብራቕን ምዕራብን ጉጂ ከምኡውን ኣብ ክልል ኣምሓራ ዞባ ሰሜን ጎንደር ብሓይልታት ጸጥታ መንግስቲ መግሃስቲ ሰብኣዊ መሰላት ምፍጻሞም ዝገለጽ ጸብጻብ እቶም ክልላት ተቃይሞም ኣለዉ ሓላፊ ጉዳያት ኮሚሽን መንግስቲ ክልል ኦሮሞ ኣቶ ጌታቸው ባልቻ እቲ ጸብጻብ ሚዛናዊ ብዘይ ምዃኑን ንናይ ዝተወሰኑ ናይ ፖለቲካ ሓይልታት ድልየት ንምምላእ ዝቐረበ ብምዃኑን ኣይንቕበሎን ይብል ኣምነስቲ ኢንተርናሽናል ኣመዛግብቱ ኣስፊርዎ ካብ ዘሎ ጸብጻባት ኣብ ምዕራብ ጉጂ 16 ሰባት ኣብ ምብራቕ ጉጂ ድማ 23 ሰባት ብድምር 39 ሰባት ብዘይ ፍርዲ ብናይ ሞት መቕጻዕቲ ከም ዝተቐትሉን እቶም ጉዳይ ኮይኖም ዘለዉ ድማ ዕጡቋት ከም ዘይነበሩን ሓቢሩ ኣሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነቲ ኣብ ኣሜሪካ ተፈጢሩ ዘሎ ኩነታት ቁቋጻጽሬ ይብል ኣሎ አንጻር ዓለታዊ ኣድልዎን ጭካነ ፖሊስን ዝቃወም ንዓብዪ ሻምናይ መዓልቱ ሒዙሉ ኣብ ዘሎ እዋን ነቲ ኩነታት ንምቁፅጻር ፔንታጎን 1600 ወታደራት ኣብ ዞባ ዋሽንግተን ዲሲ ከም ዘዋፈረ ኣፍሊጡ ጸሊም ኣሜሪካዊ ጆርጅ ፍሎይድ ኣብ ትሕቲ ጨካነ ስጉምቲ ፖሊስ ህይወቱ ድሕሪ ምማቱ ነዚ ቅጽል ዘሎ ቁጣዒ ህዝቢ ንምቁፅጻር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብተደጋጋሚ ወታደራት ወይ ሃገራዊ ሓለዋ ከዋፍር ምዃኑ ብተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ ኣሎ ኣብ ዋሽንግተን ዲሲ ዘይኮነ ኣብ ዞባ ዋና ከተማ ንጡፍ ኣባላታ ሰራዊት ዕርዶም ሒዞም ኣለዉ ክብል ወሃብ ቃል ፔንታጎን ጆናታን ራዝ ሆምፓን ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡ ንሱ ከም ዝገለጹ እቶም ወታደራት ኣብ ዝለዓለ ተጠንቀቕ እዮም ዝርከቡ እንተኾነ ነቶም ንስርሕታት ሲቪላዊ ሰብ መዚ ዝልግፉ ኣብ ምቁዋም ኣይኮነን ዘሎ ኣብ ዋና ከተማ ኣሜሪካ ዝተኣከቡ ኣሽሓት ተቃወምቲ ስቕታ ዓመጺኡ ከምኡውን ፍትሒ እንተዘየለ ሰላም የለን ኢሎም ይጭርሑ ኣለዉ ኣብ ዋሽንግተን ዲሲ ነቲ ተነቢሩ ዘሎ ኣዋጅ ንምጽናዕ ወታደራት ከም ዝዋፍር ቃልኣት ነይሩ እቲ ቅድሚ ሕጂ ዘይተረኣየ ብዙሕ ተሳተፍቲ ዝተረኣየሉ ተቃውሞ ዝተባሃለሉ ተቃወምቲ ከይተዓድቱ ናብ ዋይት ሃውስ ክቐርቡ ተራእዮም እቶም ኣብቲ ሰላማዊ ተቃውሞ ዝሳተፉ ዘለዉ ነቲ ናይ ሰዓት 7 ሕላፍ እዋን እቶ ካብ ምቁዋም ከም ዘይዓድቶም ሓቢሮም ኣለዉ ብሰሉስ ኣብ ከም ከተማታት ሎስ አንጀለስ ዋሽንግተን ፊላደልፊያ ብዙሕ ህዝቢ ዝሳተፉ ሰላማዊ ሰልፊ ተገይሩ እዩ ኣብ ኒውዮርክ ኣሽሓት ሰባት ክሳብ 86 ስትሬት ብዝፍለጥ ብኣማይ ዝቁፀሩ ፖሊስ ብመኪናን ብእግርን እናሰዓብዎም መርሾም ብሰሉስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ከም ዘፍለጦ ነቲ ዝባርዕ ስርቅን ዕንወት ገዛውትን ደው ንምባል ሃገራዊ ሓለዋ ክዋፈር ፀዊዑ ነይሩ ኣብታ ናይ ፍሎይድ ናይ ውልደት ከተምኡ ዝኾነት ሂውስተን ብዓርኹን ስድራ ቤታት ጆርጅ ፍሎይድ ዝተወደበ ኣሽሓት ሰባት ዝተሳተፍዎ ሰልፊ ተገይሩ ኣብቲ ናይ ሄልውድ ጽርግያታት ናይ ሎስ አንጀለስ ኣማዓይት ሰባት ነቲ ጽርግያታት መሊኦም ሃምስዮም እዚ ናይ ተቃውሞ ሰልፊ እናተሓደሰን እናገደደን ይምዕብል እኳ እንተሎ ፕሬዚደንት ግና እቲ ብፖሊስን ወታደራትን ዝተወሰደ ስጉምቲ ዕውት ኢሉ በዓልቲ ቤት ፕሬዚደንት ማላንያ ትራምፕ ብወገና ህዝቢ ነቲ ሕጊ ሰዓት ሕላፍ ከኽብርን ንሕውነትን ሰላምን ኣብ ትዊተር ብምጽሓፍ ፀዊዓላ ንሳ ትብል ንኹሎም ዜጋታት ክጽውዑ ዝደሊ ነቲ ሰዓት እትኦቶ ከኽብሩን ጽርግያታት ነፃ ኮይኑ ናብ ውሽጢ ኣትዮም ምስ ስድርኦም ግዜ ከሕልፉን እጽውዕ ኩለን ከተማታት ማሕበረሰባትን ዜጋታትን ድሕነቶም ክሕሉን ይግባእ ከምዚ ምግባር ድማ ኩላትና ሓቢርና ንሕውነትን ሰላምን ምምስራሕ ዝዓለመ ትብል ኣብ ሴን ሉዊስ ሙስሪ 4 ኣባላት ፖሊስ ብዝተተኮሰሎም ቆሲሎም ሓደ ኣብ ላስ ቬጋስ ብጽኑዕ ከም ዝቆሰለ ሰመዚ ብሶሉስ ገሊጾም ሚስተር ትራምፕ ንኣምሓደርቲ ክፍላት ግዝኣት ወሲኹ ኩሎም ሰመዚ ሰራዊት ክዋፈሩ ፀዊዑ ኒውዮርክ ሲቲ ንሃገራዊ ሓለዋ ኣውፋሪ እቶም ዱርብያትን ዝነደዩን የጽንትኹም ኣለዉ ህፁፅ ስጉምቲ ውሰዱ ክብል ሚስተር ትራምፕ ብሶሉስ ብትዊተር ጽሒፉ
ናይ ኒውዮርክ ጋቨርነር አንድሩ ኩሞ ኣብ ዓበይቲ ከተማታት ኣሜሪካ ተኸሲቱ ዘሎ ቁጥዕ ብምድጋፍ ከንቲባን ሓይሊ ፖሊስን ትማሊ ምሸት ስርሖም ብዝግባእ ኣይሰርሑን ኢሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሌዝቪል ከንታጊ ብፖሊስ ዝተተኮሰሉ ወናኒ ፍሉጥ ናይ ባርቢኪ ቦታ ናብ ገጾም ዝመፁ ዝነበሩ ኣባላት ፖሊስ ብጥይት ተኩስሎም ክብል ናይታ ከተማ ኣዛዝ ፖሊስ ገሊጹ። ተፀዋዓይ ኣዛዝ ፖሊስ ሮበርት ስችሎረር ከም ዝገለጾ ናይ ሴኩሪቲ ካሜራ ከም ዝሕብሮ ኣባላት ፖሊስ ነቲ እኩብ ህዝቢ ንምብታን እናመፁ ዴቪድ ማካቲ ተኩስሎም። ሚስተር ስችሎረር ብተወሳኺ ንግሉጽነት ክበሃል ፖሊስ ነቲ ቪድዮ ዘርጊሑ ወይሉ ንምንታይ ተኩሱ ፖሊስ ኣብቲ እዋን ኣበይ ነይሩ ዝብሎን ካልእን ንኹሉ ሕቶ ዝምልስ ኣይተረኽቦን ክብል ብሶሊስ ገሊጹ። ኣብቲ ናይ ሚስተር ማካቲ ምትኳስ ዝተሳተፉ ኣባላት ፖሊስ ሎዝቪል ኣብቲ እዋን ምትኳስ ነቲ ኣብ ነፍሶም ዘሎ ካሜራ ብዘይምውልዖም ሓለቓ ፖሊስ ናይቲ ከተማ ካብ ስርሑ ተባሪሩ። እቲ ኣብ መላእ ኣሜሪካን ኣብ ካልእ ክፋል ዓለምን ሊሕሙ ዘሎ ተቃውሞታት ወዲ 46 ዓመት ጸሊም ኣሜሪካዊ ጆርጅ ፍሎይድ ብ25 ጉንበት ብጻዕዳ ፖሊስ ኣብ ክሳዱ ንኣስታት 9 ደቓይቕ ብብርኩ ረጊጹ ሞት ምስ ተሰዓበሉ ዝተልዓለ ንዓብታት እዩ። እቲ ወዲ 44 ናይ ሚኒያፖሊስ ኣባል ፖሊስ ዝኾነ ደረክ ቻይዊን ብሳልሳይ ደረጃ ቀትለትን ብኻልኣይ ደረጃ ናብ ቀትለት ዘምርሕ ተግባርን ተኸሲሱ ኣሎ እዩ። እቶም ኣብቲ ፍጻመ ዝነበሩ 3 ኣባላት ፖሊስ ግና ክሲ ኣይተመስረተሎምን ዘሎ። ክቡራት ተዓዘብትና ዜናታትና እዚኦም መስሊ ነይሮም። ምዝቕፅል መደባትና ክሓልከኩም ሰናይ ምክትታል